ڪڏهن ڪڏهن ڏاڍي ننڍي سي گهٽنا به اسان کي ڏاڍو گهرو گيان ڏئي ويندي آهي. ڌيان ڏجو. هڪڙو سيوڪ آيو ۽ اهو گرو جي کي چوڻ لڳو اچي ڪري، گرو جي مون کي گيان ڏيو، وديا ڏيو، علم ڏيو، عقل ڏيو، مون کي سمجهه ڏيو، مان گهرو گيان ٿو پائڻ چاهيان ۽ ان جو ڪوئي طريقو ٻڌايو. ستگرو چوڻ لڳا، پيارا رام رام ڪر، رام جو نام جپ، رام سمر رام سمر اهي تيري ڪاج ري. چيائين ها رام نام، اوهو هي ته جڏهن کان پيدا ٿيا آهيون ٻه ڄڻا ملندا آهن ته رام رام. گرو جي توهان به انڌير ٿا ڪيو، ڪائي وڏي ڳالهه ٻڌايو. چئو هري رام. اونچي. گرو جي چون ٿا رام نام کان اونچي؟ شايد هن کي جانڪاري ناهي. ها گرو جي مون کي گيان کپي، مون کي گهرو گيان ڏيو. ته سمي لڳندي، سمي اٿئي؟ ها مون کي سمي آهي، مان ڏيندم. ڪئي سال لڳي ويندء. ها گرو جي مان تيار آهيان. پڙهائي شروع ٿي وئي. گرو جي وٽ روز اچي 4-5 ڪلاڪ ويهي ڪري پڙهي. ڌيري ڌيري گرجن ويد پڙهايا، شاستر پڙهايا، اپنشد پڙهايا. گيان ڏيندي ڏيندي 15 سال گذريا. گهڻا سال گذريا؟ ڌيان ڏجو، توهان کي ته 15 منٽ به نٿا لڳن. ۽ 15 سال هن اڌين ڪيو ۽ 15 سال جڏهن ويدن شاسترن جي لنبي چوڙي پڙهائي سمجهي ڪري ويٺو ته 15 سال پورا ٿيا ته گرجيء پڇيو ته پٽ هاڻي ٻڌاء تون 15 سالن ۾ جيڪو گيان پاتو آ، جيڪي توکي ڪئي وچن سمجهه ۾ آيا آهن، گهرو گيان پاتو اٿئي، تون ٻڌاء اڄ انهن جو سار ڇا آهي، نچوڙ ڇا آهي؟ سيوڪ چرڻن ۾ ڪري پيو، چوڻ لڳو گرو جي اهو ئي نشڪرش آ ڪي رام جو ڀڄن ڪر، آها پرڀوء جي ڀڳتي ڪر، پرڀوء جي ڪٿا ٻڌ. بس بس روئڻ لڳو، گرو جي مان توهان جو اگر وچن پالن ڪيان ته اڄ 15 سالن ۾ مون کي ڀڳوان ملي وڃن ها، ليڪن مان اڀيمان ۾ اچي ڪري گيان جي پويون پيم، توهان جي وچن جو پالن ڪيان، 15 سال منهنجا بچن ها، مون کي کشما ڪيو. چئو هري رام. هري رام. سکمنيء ۾ اهي ئي ته ٻه شيون لکيل آهن. ڪهڙيون ٻڌايو؟ هڪڙو لکيل آ پرڀو ڪا سمرن، چئو نه سڀ تي ڪنهن جي ٻاڻي آ؟ گرو ارجن ديو مهاراج جي. اسان اگر پنهنجي ڳالهه چئون ته ٻن ڪوڙين جي، ليڪن اگر ڪرشن ڀڳوان جي ٻاڻي آ، رام جي جي، گرو نانڪ ديو جي، اها ته توهان کي سويڪار ڪرڻي پوندي. ها پرڀو ڪا سمرن سڀ تي اونچا. ۽ ٻي ڳالهه ڪهڙي آ؟ سڀ تي اتم هر ڪي ڪٿا. چئو. سڀ تي اتم هر ڪي ڪٿا. بس ٻيو ڪجهه سمجهه ۾ اچي نه اچي، اچي نه اچي، هڪڙي ڀڳوان جي ڪٿا پڪڙي وٺو، روز ڪٿا ٻڌو. هاڻي ته ميڊيا ۾ به سويڌا ٿي وئي آ. جنهن سنت جو نالو لکو ان جي ڪٿا اچي ويندي. رام جي جي ڪٿا ٻڌو. اصلي 18,000 شلوڪ به توهان جا يوٽيوب ۾ اچي ويا آهن. رامائڻ ۾، گيتا ۾ ته اسان سرل ڪري سنڌي ڀاشا ۾ گيتا وڌي آ يوٽيوب ۾ توهان لکو اچي ويندو سنڌي ڀاشا ۾ ڀڳوت گيتا. چئو هري رام. اڃا ڇا کپي اسان کي؟ گرو نانڪ ديو مهاراج جن پهريون پهريون ورڻن ڪيو آ، سڻيئي سڌ پير سرناٿ، سڻيئي ڌرت ڌول آڪاس، سڻيئي ايسر برما اند، سڻيئي مک سالاهڻ مند، سڻيئي ست سنتوک گيان، سڻيئي 68 ڪا اسنان. ڪٿا ٻڌڻ سان 68 تيرٿن جو اشنان هتي ويٺي ويٺي ٿيندو آ، ڪيرتن ڪرڻ سان. گرو نانڪ ديو جا وچن آهن. سڻيئي سرا گڻا ڪي گاهه، سڻيئي سيک پير پات ساهه. آڪاش مٺيء ۾ اچي ويندو آ، اگر ڪوئي ڀڳوان جو نام پڪڙي، ڪيرتن پڪڙي، سرب بيڪنٺ مڪتي موک پائي، ايڪ نمک هري ڪي گن گائي. ڳائي ته ڏسو گڻ جا. ائين پتو نه پوندو آهي، سواد نه ايندو آهي. رام نام اتي ميٺا هي بيشڪ، پر ڪوئي گا ڪي ديک لي. آ جاتي هين رام ڪوئي بلا ڪي ديک لي. هري رام. هري رام. ٻه ڳالهيون پڪڙي وٺو، سرلتا سان موڪش پائڻو اٿو، هڪڙي ڀڳوان جي ڪٿا ٻڌندا رهو، ٻيو ان جا گڻ ڳائيندا رهو، ستسنگ ڪندا رهو. هري ڪرشن.